السلام عليكم. سلام سلبي خير ديارة خير. سكت هاي لقدي مرقدي خوالي من ورشمة مخلوم راغلي سو Oh no! سدي ويلو غير تبوس أنا ستا بوسك ما هي يوم سلاقة موزة لاري كانوا ومخي ما تطير شي بابا وموزة ما تيجي Nope! يرى منزي خنماتي كي كاودا سيتيك شونو والا सब्सक्राइब वीडियो लाइक हमारा यूट्यूब चैनल सब्सक्राइब करो वीडियो लाइक करो शेयर